مهانگي ڏسين ٿو ڪٿان کان ڪٿي وڃي پهتي آ. 30 رپيا پيٽرول مهانگو ٿيو، ڀلا کڻي بريڪ هڻوس نه، وري 30 ٻيا. وري هاڻي ته چون ٿا ته وري ٻيا به 2-3 رپيا وڌائيندس. اهڙي نموني سان ائين جي ٽپندا هليا، ٽپندا هليا ته مهانگائي چوٽ تي، غريب قبر ۾. ۽ ڇا آهي؟ سمجهه ۾ اچئي ٿي ڪونه ٿي اچئي؟ ها. کنڊ ڪٿي پهتي آ؟ کنڊ دڪان تي. اري منهنجو مطلب آ ته اگهه ڪٿي ان جو وڃي پهتو آ؟ اگهه الاء مون کي خبر ناهي مان پنندو آهيان. ها ري ڀئي هيٺ هٿ ڪر. ڳالهائين به ٿو مون سان ته گيهه مهانگو ٿي ويو آ. ها گيهه سائين واقعي مهانگو ٿي ويو آ. گهڻي ڪلو آ؟ تيل گيهه گهٽ ۾ گهٽ 400-500 روپيا ٿي ويو آ. الله پوء به کائو ٿا. بوائل ڪري کائو نه معنيٰ کاڌا ائين پاڻيء ۾ اٻاري اهي کائو بيماري به ڪونه ٿيندو. اڳئين زماني ۾ ائين ٿيندو هو پاڻيء ۾ ٺهنديون شيون ۽ ڀليون به هونديون هيون پر هاڻي گيهه کان سواء مايون ڪا شيء تيار ڪرڻ لاء راضي نٿيون ٿين. چونديون گيهه وٺي آ، جتي اڌ پاء وجهنديون پاء وڌوس پر هنن کي اها خبر ناهي ته 700-800 روپيا گيهه وڃي پهتو آ. صحيح صحيح. هي ڏس نڪ صاف آ. گٽر سڄو صاف لڳو پيو آ. سروٽو ڦاسايانس ته وري ڪم خراب ٿي وڃيس. پوء ڀلا تون پريشان ڇو آهين؟ ڇو پريشان ناهيان؟ گهر ٿو وڃان ته چورائي ٿا موڪلين هيڏي نئين ٽوڪر. مهانگائي وڌي وئي آ. جيڪو وٺي ڏنو اٿئي سامان اهو اسان جي گهر وارن لاء پورو آ. تون وڃي ٻاهران پني سني کاء. چريا آهن ڇا تنهنجي گهر وارا؟ مرد ماڻهو کي ٻاهر ڪڍي ڇڏيندا ته پوء مهانگائي گهٽ ٿي ويندي ۽ پاڻ وري بک مرندا. اري مهيني جو راشن وٺي ڏنو ته مان نه. بابا اها مهانگائي هاڻي ڪونه ٿي وڌي. مان 1985 جا ڊراما ٿو ڏسان نه ان ۾ به رڳو مهانگائي جو ذڪر آ. مهانگائي بڙ گئي هي، مهانگائي ٿي وئي آ. پوء؟ مطلب ته تون راضي آهين ته ڀلي مهانگائي ٿئي. بابا اهو سلسلو ائين پيو هلندو، ماڻهو پيا هلندا، پوء به ويچارا ڪيئن ڪي ڪيئن پيو ڪم هلندو، سمجهه نه ڳالهه اها. نه نه پئسا مان ڦاسي آيس. آهي ڪو مهانگائي جي پرواهه نه، ڪيئن ڏند ڪڍئي. اري هوندس پرواهه، ماڻهو آ ته مهانگائي جي پرواهه هوندس، پر جي ماڻهو ئي ناهي ته هن کي ڇا جي پرواهه. تون آهين جو روئين ويٺو ڏس. اڙي اوئي واندا پروڊڪشن سڃا بکيو الله جو ڏنو منو سڀ ڪجهه آ تان ڇا جي ڪري پريشان آهيو ڇا جي ڪري پريشان آهيو. پيٽرول مهانگو ٿي ويو آ. پيٽرول مهانگو ٿي ويو آ. پيٽرول مهانگو تان غريبن جي لاء اسان کي پرواهه ئي ناهي اسان کي پنهنجا پمپ آهن مان لت هڻان پيٽرول ٻاهر نڪري اچي. هتي لت هڻ ڀلا. نه هتي نه جتي اسان جي لڳندي اتي لڳندي. اچا گيهه به مهانگو ٿي ويو آ. گيهه سان منهنجو واسطو ئي ڪونهي مان پيٽرول سان واسطو رکندو آهيان. پيٽرول مطلب ته تون پيٽرول جي پرواهه ئي ناهي. مون کي پرواهه ناهي الله جو ڏنو منهنجو سڀ ڪجهه آهي بابا دبئي سان ڊائريڪٽ ڪانٽيڪٽ لڳو پيو آهي روس سان ڊائريڪٽ ڪانٽيڪٽ لڳو پيو آهي تيل ويل ملي پيو ٿو فرسٽ ڪلاس طريقي سان گهمون ڦرون عزت سان پيا ٿا اسان کي پرواهه ئي ناهي فلاڻا تان سڃن ٿيا پٽ ته ٻڌ مائين جا موچڙا توهان ٿا کائو نه اسان ڪنهن جا موچڙا ڪونه کائيندا آهيون. دادي سائين کيس وات مان پيٽرول به ٿو نڪري. الله جي خوش آهيو نه ڀاء؟ آء خوش آهيان هل جان ڇڏ هن کي پرواهه ناهي هل جان ڇڏ. پيٽرول جي پرواهه نه اٿس اهو ڪيئن ڀلا؟ ٻڌئي ڇا ته لت هڻ ته زمين مان پيٽرول نڪري پئي. انهي کي پڪڙي لتون هڻايونس ٻن ٽن جاين تي ته متان پيٽرول گهڻو نڪري ته سستو ٿئي. هليس پويان يار اهو تڪڙو هليو ويو دير نه ڪري چئي پيو نه اتي هڻندس جتي نڪرندو. نه ٻڌ پير چيڪ ڪئيس پير هئس يا گڏهه جا کر هئس جتي هڻندو هجي کڏو ٿي ويندو. مڙئي فائدو ته وٺونس هلونس ته مان هر پئسي پويان الائي ڪهڙي ڪنڊ ۾ ويو. هل هل تڪڙو تڪڙو. هل همراهه کان پيٽرول ٿو نڪري هلو مان همراهه کان پيٽرول. مرياسين ڀا اهو موٽر سائيڪل جو مالڪ آ نڀاڳو. ڪير آ؟ ڪو منهنجي گاڏي جو پيٽرول چوري پيو ڪري. هن کي ڳولڻو پوندو. اهو روز روز چوري ڪندو هوندو. هن کي ڪنهن گاڏي کي بيهاريان ٿو. ويو خبر ڪانه پيس ها نه ها ڇڏ ڀاء منهنجي جان نه ڇڏ مونکي پنهنجو ڪم ڪرڻ ڏي. بابا. اڙي پيٽرول مهانگو توکي خبر ناهي ڇڏ چپ. پيٽرول يا پٽ ڳالهه ته ٻڌ پيٽرول ٿو چوري ڪري اڙي منهن چوري اڙي ڏسو ڏينهن ڏٺي جو پيٽرول ٿو گاڏي جو چوري ڪري ڏسو ماڻهو ته ڏسو شڪل ته ڏسوس. هي بي شرم ساڳو آ جيڪو چئبو ته مان لت هڻي زمين مان پيٽرول ڪڍندو آ هي تون چوري به ٿو ڪرين. لت هڻي نه پر گهت هڻي گاڏين مان پيٽرول ڪڍندو اٿئي. منهنجي گاڏي مان پيٽرول پيو ڪڍي نه اکين سان ڏٺو ٿو ٻڌي ته. اڙي ابا اڙي ابا اڙي ابا اڙي ابا اڙي اڙي مان عزت وارو اڙي. اسان کي مايون گهر ۾ موچڙا کڻڻ ۽ تنهنجي وڏي عزت آهي.